sai William, tu n'as qu'un 14 on a joué. Yo, ben là, ils sont là. Pour le Wydad, les endom accès la plateforme taissou.com nutrition by design. Non, plus sérieusement, pour Wydad. شنو باين تريني وباين بغينا ديزاينيو حاسبين لي ماكرو حاسبين لعيبات بداو تيستينوي كاربوهيدرات ستاسيونمون il est stressé le petit il est stressé là il est stressé le عندك سيد الله عندك اصاحبي انا نشوف غادي نحكم عليك بشحال قربتي للتروطوار باش نحط رجلي على التروطوار قلاب طاشيرمو ملكي صافي يلا نشوفو دابا باي دلاو لا انت راه في ستاسيون يجي في وسط الطريق